بسم الله الرحمن الرحيم. سلام على عباده الذين اصطفى، سلام على المرسلين. سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج 16 رجب المرجب 1443 ہجری اور آج جمعہ کا دن ہے، تو آئیے آج ہم جناب رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کی ذات گرامی پر درودوں کا ہدیہ پیش کرتے ہیں۔ میں نے سکرین پر یہ تمام درود دے رکھے ہیں، اگر آپ پڑھ سکتے ہیں تو آپ بھی پڑھیے اور اس ویڈیو کو شروع سے لے کر آخر تک دیکھتے رہیے۔ اور اگر آپ نہیں پڑھ سکتے ہیں تو آپ جب میں رکوں گا آپ میرے رکنے پر آمین کہیے، تاکہ آپ کی طرف سے بھی جناب رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کی ذات گرامی پر درود کی یہ سوغات فرشتوں کے ذریعے سے روضہ اقدس میں پہنچائی جائے، اور کوشش کریں کہ ہر دن آپ کا یہ معمول بن جائے۔ اس ویڈیو کو آپ اپنے موبائل کے اندر ڈاؤن لوڈ کر لیں تاکہ ہر دن پڑھنے میں آپ کو آسانی ہو۔ ہمارے اس چینل کو سبسکرائب بھی کریں، دوسروں تک بھی یہ ہدیہ پہنچائیں اور ان کو بھی ترغیب دیں کہ وہ ہمارے چینل کو سبسکرائب کر کے اس طرح کی قیمتی ویڈیو سنتے رہیں اور ان سے محظوظ ہوتے رہیں، اور دنیا اور آخرت کی دولتوں کو اور نعمتوں کو اپنے دامن میں سمیٹتے رہیں اور دنیا اور آخرت کی خوشیوں میں اپنا حصہ لگاتے رہیں۔ تو چلیے ہم شروع کرتے ہیں۔ اگر آپ پڑھ سکتے ہیں تو آپ بھی پڑھیے، اگر نہیں تو ہمارے یہاں پر ایسے جب ہم رکیں گے تو ایک درود پورا ہو جائے گا تو آپ آمین کہیے، اس لیے کہ اللہ کے رسول صلی اللہ تعالی علیہ وسلم کی ذات گرامی پر درود پڑھنے کے بہت زیادہ فضائل ہیں۔ اسی لیے ہمارے مشائخ اپنے متعلقین اور متوسلین کو درود پڑھنے کی بھی تلقین کرتے ہیں اور اس کی تصویر کی پابندی کرنے کی ترغیب دیتے ہیں۔ اور حدیث میں بھی آیا کہ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جو مجھ پر ایک دفعہ درود پڑھے صلی اللہ علیہ عشرہ، اللہ اس پر 10 مرتبہ رحمتیں بھیجتے ہیں۔ اور قرآن مجید میں بھی آیا ہے، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ اور اس کے رسول نبی پر درود بھیجتے ہیں، یعنی اللہ رحمت بھیجتا ہے اور فرشتے نبی پاک صلی اللہ علیہ وسلم کے لیے رحمت کی دعا کرتے ہیں، اے ایمان والو تم بھی اللہ کے رسول صلی اللہ تعالی علیہ وسلم پر درود بھی بھیجو سلام کے ساتھ۔ تو یہ جو ہم آپ کے سامنے یہ سوغات، یہ حضرت مولانا شیخ الحدیث حضرت مولانا شیخ زکریا رحمۃ اللہ علیہ کی کتاب فضائل اعمال جلد اول سے ہم انتخاب کر کے آپ کی خدمت میں پیش کر رہے ہیں۔ آپ اس کو سنیے، آپ بھی پڑھیے اور روزانہ پڑھتے رہیے، دوسروں کو بھی اس کے پڑھنے کی ترغیب دیجیے تاکہ اللہ کی رحمتیں ہماری طرف مبذول ہوں اور دنیا اور آخرت میں ہم کامیاب اور سرخرو ہوں۔ بسم اللہ الرحمن الرحیم، سلام علی عبادہ اللہم صل علی محمد وعلی آل محمد وانزلہ المقعد المقرب عندک، اللهم رب هذه الدعوة القائمة والصلاة النافعة صل على محمد وارض عني رضا لا تسقط بعده أبدا،
اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. یہاں پر آپ آمین کہیے اگر آپ نہیں پڑھ سکتے ہیں. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك على محمد وعلى آل محمد وارحم محمدا وآل محمد كما صليت وباركت ورحمت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم إنك حميد مجيد. آمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم إنك حميد مجيد. آمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم إنك حميد مجيد. آمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. آمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. آمين. اللهم صل على محمد وأزواجه وذريته كما صليت على آل إبراهيم وبارك على محمد وأزواجه وذريته كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. آمين. اللهم صل على محمد وعلى أزواجه وذريته كما صليت على آل إبراهيم وبارك على محمد وعلى أزواجه وذريته كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. آمين. اللهم صل على محمد النبي وأزواجه أمهات المؤمنين وذريته وأهل بيته كما صليت على إبراهيم إنك حميد مجيد. آمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وترحم على محمد وعلى آل محمد كما ترحمت على إبراهيم وعلى آل إبراهيم. آمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. آمين. اللهم ترحم على محمد وعلى آل محمد كما ترحمت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. آمين. اللهم تحنن على محمد وعلى آل محمد كما تحننت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. آمين. اللهم سلم على محمد وعلى آل محمد كما سلمت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. آمين. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم على محمد وعلى آل محمد كما صليت وباركت وترحمت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد.
آمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. آمين. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. آمين. اللهم صل على محمد عبدك ورسولك كما صليت على آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. آمين. اللهم صل على محمد النبي الأمي وعلى آل محمد كما صليت على إبراهيم وبارك على محمد النبي الأمي كما باركت على إبراهيم إنك حميد مجيد. آمين. اللهم صل على محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد صلاة تكون لك رضا وله جزاء ولحقه أداء وأعطه الوسيلة والفضيلة والمقام المحمود الذي وعدته واجزه عنا ما هو أهله واجزه أحسن ما جازيت نبيا عن قومه ورسولا عن أمته يصلي على جميع إخوانه من النبيين والصالحين يا أرحم الراحمين. آمين. اللهم صل على محمد النبي الأمي وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد النبي الأمي وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. آمين. اللهم صل على محمد وعلى أهل بيته كما صليت على إبراهيم إنك حميد مجيد. اللهم صل علينا معهم. اللهم بارك على محمد وعلى أهل بيته كما باركت على إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك علينا معهم صلوات الله وصلوات المؤمنين على محمد النبي الأمي. آمين. اللهم اجعل صلواتك ورحمتك وبركاتك على محمد وعلى آل محمد كما جعلتها على آل إبراهيم إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وصلى الله على النبي الأمي. آمين. اب جو ہے صلاۃ و سلام. التحيات لله والصلوات والطيبات والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته والسلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. آمين. التحيات والطيبات والصلوات لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته والسلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. آمين. التحيات لله الطيبات والصلوات لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته والسلام علينا وعلى عباد الله الصالحين. آمين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. آمين. التحيات المباركات الصلوات والطيبات لله. سلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. سلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. آمين. بسم الله وبالله. التحيات لله والصلوات والطيبات والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. والسلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. وأسأل الله الجنة وأعوذ بالله من النار. آمين. التحيات الزاكيات لله. الطيبات الصلوات لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. آمين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. بسم الله وبالله خير الأسماء. التحيات الطيبات والصلوات لله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وأن الساعة آتية لا ريب فيها. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. والسلام علينا وعلى عباد الله الصالحين.
اللهم اغفر لي واهدني آمين. التحيات الطيبات والصلوات لله والملك لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. آمين. بسم الله. التحيات لله والصلوات لله الزاكيات لله. السلام على النبي ورحمة الله وبركاته. والسلام علينا وعلى عباد الله الصالحين. شهدت أن لا إله إلا الله. شهدت أن محمد رسول الله. آمين. التحيات الطيبات والصلوات والزاكيات لله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. آمين. التحيات الطيبات والصلوات والزاكيات لله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. والسلام علينا وعلى عباد الله الصالحين. آمين. التحيات والصلوات لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. والسلام علينا وعلى عباد الله الصالحين. آمين. التحيات لله والصلوات الطيبات. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. والسلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. آمين. التحيات المباركات والصلوات الطيبات لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. والسلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. آمين. بسم الله والسلام على رسول الله. آمين. ہم اب اس کے آخر میں دعائیں کرتے ہیں، آپ بھی اس پر آمین کہیں۔ یا اللہ، یہ درود و سلام کی سوغات اور ہدیہ ہماری طرف سے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی روضہ اقدس میں ان کی روح اقدس پر بطور ہدیہ اپنے فرشتوں کے ذریعے سے پہنچا دے۔ یا اللہ، ہم سب کی اور پوری انسانیت کی ہدایت کے فیصلے فرما، ہمیں بار بار مکہ المکرمہ اور مدینہ المنورہ کی حاضری نصیب فرما۔ یا اللہ، ہمارے ایمان کی، مال کی، جان کی، پوری امت کے مال کی، جان کی حفاظت فرما۔ یا اللہ، ایمان والوں کو یا اللہ پوری ہدایت عطا فرما اور بے ایمانوں کو ایمان کی دولت سے مالا مال فرما۔ یا اللہ، بے اولادوں کو اولاد صالح نصیب فرما، بے روزگاروں کو روزگار حلال نصیب فرما۔ یا اللہ، بے جوڑوں کو خیر و عافیت کے جوڑے نصیب فرما۔ جتنے بچے، بچیاں اور بہنیں بھائی بغیر نکاح کے ہمیں خیر و عافیت کے بہترین جوڑے نصیب فرما دے۔ اے اللہ، امت مسلمہ کے حال پر رحم فرما دے۔ عرب و عجم کے حکمرانوں کو اور رعایا کو اور عوام کو یا اللہ اپنی اور اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم کی اور اپنے دین کی محبت اور ہر قسم کے فسق و فجور کی اور ہر طرح کی نافرمانی کی نفرت عطا فرما۔ اے اللہ، ہماری دعاؤں کو اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم کے صدقہ طفیل میں قبول فرما۔ اللہم انا نسألک من خیر ما سألک منہ نبیک محمد صلی اللہ علیہ وسلم ونعوذ بک من شر ما استعاذک منہ نبیک محمد صلی اللہ علیہ وسلم وانت المستعان وعلیک البلاغ ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ اللهم يا قاضي الحاجات اقض حاجاتنا، يا دافع البليات ادفع بلاءنا، يا شافي الأمراض اشف أمراضنا، ويا حلال المشكلات حل كل مشكلاتنا، يا مجيب الدعوات أجب دعواتنا۔ اللهم لا تكلنا إلى أنفسنا طرفة عين۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ اللہ تعالیٰ زیادہ سے زیادہ سننے کی اور ویڈیو کو بار بار سننے کی اور اس کو اپنا روزانہ کا معمول بنانے کی اور دوسروں کو اس میں شامل کرنے کی ہمیں اور آپ سب کو توفیق نصیب فرمائے۔ اس کو خود بھی ہر دن پڑھتے رہیے، اگر نہیں تو پھر کم از کم جمعہ کے دن ضرور پڑھتے رہیے۔ اپنے دوستوں کو اور اپنے احباب کو اور اپنے رشتہ داروں کو اس چینل کے ساتھ ضرور ملاتے رہیے اور اس قافلے کو اور اس سلسلے کو آگے بڑھاتے رہیے تاکہ جنت میں اور اللہ کے دربار میں ہم سب کا خیر مقدم ہو، اللہ ہم سب کا حامی و ناصر ہو۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔